السلام علیکم، میں محمد سجاد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل صحیح سرائیکی کلچر۔ تے میں ہاں تہاݙا بھرا محمد ساجد۔ تے اڄ اساں آئے کھڑے میلے دے اتے، تے میلے دا شغل تہاکوں ݙکھیندے ہیں اتھاں۔ ٻہوں ہی اتھاں مزہ آندا پئے، جھولے ہن وݙے وݙے۔ تے ٻہوں ہی زبردست نظام اتھاں۔ اے تہاکوں ٻیڑا ݙکھیندے ہیں۔ بی بی نور شاہ تے میلہ ہے۔ اتھاں ہݨ ٻیڑا چلدا پئے، تہاکوں ݙکھیندے ہیں۔ بار بار پیو، گلاس 20 روپے دا۔ وڳدی روی وچ ٻوٹا ای کیلے دا، ہک دفعہ امب دا جوس پیو دوستو، رب فیر قسمت۔ سنگھ بھر کے ہرنی دا، ٹھنڈا ٹھار امب دا جوس پیو دوستو، موسم وی گرمی دا۔ دوستو، ٻیڑا چل ڳیا اس ٹائم تے عوام خوب انجوائے کریندی پئی ہے اتھاں۔ عوام دیاں چکاٹیاں آندیاں پئین، بھائی کے پتہ چلدے پئے تھے۔ تھلے ٹائر لڳا ہوئے، ایندی وجہ نال ہٹ ڳئے۔ ٻہوں اچا ویندا پیا۔ کئی کئی بندے دوستو اس ٻیڑے تے ݙردن، جناب انہاں دا دل ٻہوں لہہ ویندے۔ ملک سے آیا ہے، بالکل نیا جانور، ایسی چیزیں بار بار نہیں آیا کرتی۔ دوستو، اے تاں موت دا کنواں ہے۔ اصل بات اردو دے علاقے دا اے سامݨے تہاݙے موت دا کنواں ہے۔ اندر تے موت ہر طرح کی بگڑتی صورت رونما ہو جاتی ہے۔ یہ قبر والا بچھو دیکھو، جو بڑے بڑے قبرستانوں میں رہتا ہے، قبروں کو کھودتا ہے، لاشوں کو نکال۔ سپر سٹار لکی سروس۔ لکی سروس، اے سرکس، مطلب میں بھل ڳیا، سرکس۔ جادو والی سرکس، اتھاں ساری سرکس تھیندی ہے۔ تے اساں تاں فی الحال میلے دا انجوائے کریندے ہیں ٻاہر، حالے اندر کونے ڳئے۔ اے جی میلے دا ہک نکا جیہا ہوٹل ہے، جتھاں اے روٹی پکاوݨ والا روٹی پکیندا کھڑے، تجربہ چیک کرو۔ تے تنور تلے لڳا ہویا، زمین دے وچ لڳا ہویا، تجربہ چیک کرو۔ ہک تیزی چیک کرو جݨے دی، ہک ہنر ہے ایندا، اتنے تیزی نال پکیندا کھڑے۔ دوستو، اس میلے دے اتے نمبردار تے کرلو، جیڑھے کہ ٻہوں ہی سرائیکی ڈرامے دے مشہور بندے ہن، او اتھاں آئے ہوئے ہن میلے دے اتے شریک ہن۔ انہاں دی تصویر لڳی کھڑی ہے، پوسٹر تہاکوں ݙکھیندے ہیں زوم کر کے۔ اے جی نمبردار، سرائیکی ڈرامہ باز۔ تے ایݙوں کھڑے کرلو ہور۔ دوستو، اساں موت دے کنویں تے فی الحال اتے چڑھ ڳئے، ݙیکھݨ آئے کھڑے ہیں۔ اڄ تاں موت دا کنواں۔ اے جناب موت دا کنواں ہے۔ عوام کوں۔ دوستو، اے موت دا کنواں ہے۔ موت دا کنواں نہیں۔ دوستو، اساں موت دے کنویں ݙیکھݨ آئے کھڑے ہیں۔ تے جیلے چلسی تے وت تہاکوں ݙکھیسوں۔ اساں اتے چڑھے کھڑے ہیں۔ یہ قبر والا بچھو دیکھو، جو بڑے بڑے قبرستانوں میں رہتا ہے، قبروں کو کھودتا ہے، لاشوں کو نکالتا ہے۔ جوس تیار کر رہے ہیں۔ اور سامݨے ویکھو، امباں دیاں پیٹیاں پئیاں، چینی دے توڑے بھرے پئے نے۔ لالا جی، تہاݙیاں اکھاں دے سامݨے آٹومیٹک مدانی چالنی اسپیشل امب دا جوس تیار ہو رہیا، گلاس 20 روپے دا۔ امب دا جوس ہک واری پیو تے بار بار پیو، گلاس 20 روپے دا۔ وڳدی روی وچ ٻوٹا اے کیلے دا، ہک دفعہ امب دا جوس پیو دوستو، اور پھر قسمت نال میلے دا۔ سنگھ بھر ڳیا ہرنی دا، ٹھنڈا ٹھار امب دا جوس پیو دوستو، موسم ہے گرمی دا، گلاس 20 روپے دا۔